على المجلس الدستوري انه يشكك في صحه الرئيس ويفعل الماده 102 ويجيب بن صالح المشكوك اصلا في الجنسيه نتاعو، والحكومه تبقى هي الحكومه السلطه التنفيذيه، ويعيطوا للبرلمان ويشوفوا كل الطرق والوسائل هل الرئيس قادر ولا ماهوش قادر، ومن بعد يفوتوا باللي قادر ولا ماهوش قادر، وهلم جرا. يعني رانا توجور في نفس السياق. وهنا لقيت صالح اللي يقول الجيش مع الشعب او كذاب، هذا كذاب. اللي يقول بلي الجيش ما يديرش سياسه كذاب، هنا وداخل السياسه كومبليتمون. اللي يقول الماده 102 يحوس يفعلها وهو من نيته اصلاح البلاد، من نيته تخريب البلاد، دونك خاين. Donc le régime actuel, il est dans une situation, dans une optique de gagner du temps. Gagner du temps. Gagner du temps et surtout détourner la révolution. تحويل مسار الثورة، خداع الشعب. دونك خداع الشعب مصدر السلطة هي خيانة. المواطنين الجمعة الجاية يخرجوا، نقول لهم واصلوا ما الجمعة الجاية من غدوة يخرجوا ما يحبسوش. يقدروا يخرجوا كل يوم، يخرجوا كل يوم. لازم الأسبوع هذا يطيحوا. ما كانش هضرة، لازم يطيحوا. سي رحماني كما قال الاخ سفيان، اخ مراد باردون، قال لك الجيش ما حبش يتدخل لانه باش ما يقولوش يعني بالنسبه للوبينيون انترناسيونال، للراي العالمي، باش ما يقولوش باللي تسمى كو ديتا. ولكن déjà il y a eu un coup d'état constitutionnel bien avant de la part de ces mêmes dirigeants qui aujourd'hui يستعملوا الدستور، هما اللي يولي يعكسوا عليه بالنسبه لكل المادات يعني عكسوا عليه. واليوم تسمى زعما ديك لا. aujourd'hui nous sommes dans un état anticonstitutionnel, nous sommes totalement dans une anticonstitutionnalité. Exactement. C'est ça. Aujourd'hui je veux dire بالنسبه يعني لا وجود دستور الجيش الوطني الشعبي من حقه انه يتدخل. il a toutes les raisons d'intervenir et d'instaurer قانون الطوارئ sans que quiconque crie au scandale. عنده حتى العذر الدولي. طبعا. لكن هنا لقيت صالح حب يضرب مرمى الجيش الحقيقي. تفكر باللي كاين دستور. وهنا اتوجه، لانه صارت اطروحات على بعض الشخصيات الوطنيه، اتوجه وارجو انه ناس كما السيد اليمين زروال او ناس كيما هو يتولاو الواجب نتاعهم السياسي في الجزائر باش يمنعوا الجزائر من خماج كيما لقيت صالح واللي زيو والمنظومه الشيطانيه. لانه لقيت صالح درك سي ان برودوي تاع بوتفليقه وخوت بوتفليقه والمندسين من ال بوتفليقه واللي زيهم واللي معهم. فقط نبهك سيد الرحمن، هو ماهوش واجب سياسي وانما واجب وطني. واجب وطني سياسي، واجب تاريخي، سميه كيما حبيت. درك راني في مرحله وين نقدر نستعمل اي عباره. هل يقدر يكون من صالح رئيس جمهوريه ولو ربع ساعه؟ دقيقه لا. مشكوك في الجنسيه تاعو. دقيقه لا. هو اكتسب الجنسيه في 65 و 69. مشكوك فيها. دقيقه لا. لازم يفهم المواطن علاش بن صالح ما يقدرش يكون. لانه الجنسيه الجزائريه عطاوها له في 1965. ماتنا اسك زاد في المروك من والدين جزائريين ولا زاد في بنغلاديش ما يهمنيش. بالنسبه ليا ما عندوش الجنسيه الجزائريه الاصليه، ما نقدروش نتحققوا منها، دونك اصلا ما يحكمش المنصب هذا. ورئيس جمهوريه لازم تكون عنده الجنسيه الجزائريه اصليه. وهذه تغيب عن لقيت صالح. أنا قلت لك قادر يكون خان بالجهل نتاعو وهذا خطر، قادر يكون خان وهو متعمد وهذا خطرين. في كل الحالات عندنا القاسم المشترك خان. سيد الرحمن ما نحاولش نفهم. قائد اركان هذا، قائد اركان اذا كان هو جاهل اللي معاه، لا اعتقد انهم جاهلين. احتمال يكونوا متواطئين في الجهل وفي الخيانه. دونك في الحاله هذه يحكموا بالخيانه. وبالك حاطين الناس ما تفهمش. بالك في الحاله هذه شكون حطهم؟ هو. دونك خاين. أنا قلت لك يا خاين بالجهل يا خاين بالفهمة، المهم خاين. يعني صحك انا من الاول نشوف باللي حق الناس ما تفهمش. كي يدير لك واحد كيما سلال بريمير مينيستر حق الناس ما تفهمش، سي با بوسيبل. كيما يدير لك واحد كيما ولد عباس مانيش عارف شنو، حق الناس ما تفهمش، سي با بوسيبل.
سيدي كلهم كومون خلاص يبقى يتحملوا مسؤوليتهم ويحكم عليهم بالخيانه بالفهم ولا بالجهل. إرهان تطلب منك كيف تلتحق باجتماع جنيف. تحكم الطياره وكاين نحطوا لا دات تاع جنيف تجي جنيف. ما كانش بلاتفورم تتصل بلاتفورم نيميريك. Non, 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 on va tout mettre. On va tout mettre. On va créer un site internet, une page Facebook, une adresse mail. On donnera une adresse, un siège à Genève, وين الناس يقدروا يجيو. Et on donnera la date exacte de la première réunion. وانت واش تتمنى في هذا الاجتماع لا ريونيون في جنيف si ça va arriver un jour واش يعني كيفاش الناس راح تسخن لهم كيفاش يعني الناس باش يجيو لعندك يساندوك هل ترى راح تتكلم مع الناس اللي في المعارضه الناس اللي في السياسه الناس راح نتكلم مع الناس اللي بكل الناس اللي نعرفها بكل والله عندي علم بها بكل باللي عندها نوع من الروح الوطنيه. يعني انت متيقن باللي يجوا هاد الناس اللي تعرفهم انت. انا ندير الدعوه اللي جا مرحبا به واللي ما جاش الله يسهل عليه. الدعوه سي بور لالجيري مانيش عارضهم العرس. لان علاش راني نقول لك هذا سي رحمن لان باسكو اليوم المعارضه اللي عندنا اليوم اللي رانا نشوفوا فيها راهي تستنى باش تاخذ الثمار تاع الثوره هذه السلميه الجزائريه. موافق معك بصح حنا الدعوه نتاعنا مفتوحه. حنا نعيطوا الناس اللي نعرفهم بصح الدعوه مفتوحه للجميع. ربما في حزب سياسي كاين عناصر وطنيه حقيقيه تقدر تلتحق بنا. علاش رئيس الحزب تاعهم ما يلتحقش ولا يكون معارض ما كانش اشكال. ربما متقاعدين دو او فونكسيونير دو او كادر ربما ناس مظلومين ناس كانوا مهمشين مفتوحه للجميع وراح تكون الكتيف. ما يشرح من اللي راح يكون رئيس الندوه هذه ولا لا كونفيرونس هذه ولا لا بلاتفورم هذه ولا لا ستركتور هذه سا الكتيف. اون فا ديفينير مع بعض اون كارت دو روت اون فا سو بريزونتي للشعب الجزائري شكون هادو الناس ويشوفوا لي زيليكسيون كيفاح صراو واش هي حنا الناس هادو الخطه اللي راح نحطوها من اجل نصره الجزائر والانتقال الى دوله العداله بكل شفافيه مفتوحين للناس بكل. ولكن سي رحمن عندي واحد السؤال يعني تقني. هذا الناس يعني الاكثريه راهم الجزائريين تبعوا فيك من الجزائر الاكثريه. عندما راح دير هذه التمثيليه ولا هذا ريبريزونطاسيون ولا بلاتفورم ولا تقول ستركتور اكسيتيرا كيفاش يديروا باش يجوا باسكو المشكل تاع الفيزا؟ هو عامه المشكل تاع الفيزا يقدر ينحل في الاطار هذا مع الامم المتحده لانه احنا رايحين نعمل اتصالات مع الامم المتحده في جنيف من اجل تسهيل دي فيزا دو بريزونس بور لا كونفيرونس وما نظنش يرفضوهم لانه هذا يعتبر تمثيل لثوره شعبيه سلميه خاصه تاع بلاد في منطقه جوهريه حساسه اللي في حاله عدم الاستقرار اوروبا بداتها حتى سويسرا يعني راح تتاثر. Il n'y aurait-il pas un risque de dérapage dans ce sens où les gens vont utiliser cet argument pour participer à soi-disant, enfin, à cette conférence, enfin, à cette plateforme, à cette représentation, utiliser ça juste histoire de sortir de l'Algérie pour ensuite partir ailleurs. On n'entre pas là-dedans. Dans ces cas-là, je vais monter des bateaux, ils se connaissent 3 000 euros, je visa. Je suis pas là-dedans, monsieur. Jamel Bey, je suis pas là-dedans. Maintenant, écoutez, des sportifs olympiques de l'équipe nationale, donc on est dans un truc politique تحوسني كما هذا. واش حبيت نقول لك سي رحمن اسمح لي ولكن جو سوي اوبليجي باسكو مانيش نتكلم بنفسي شخصيا انا جو مي على بلاص دي جون اللي يتبعوا فيك دونك نطرح عليك سؤال هذا من هو يحكي لك على ناس وطنيين حبيت نلحق بهذا الشيء علاش طرحت هذا السؤال باش نقول له يا ترى اسكو سي با ميو دابور دو كومونسي par des gens connus. Jamal, je ne sais pas si tu as écouté Place de la République. سامحني Place de la République, c'est des médecins, des ingénieurs, كاع واش حبيت يقول لك يروح عند النظام نهبط خلي كاع واش عندي فرنسا ونهبط لازيرو ونخدم بلادي. انا واحد منهم. صحيح دونك سي با واحد جا من الجزائر باش يحكي يسلك بلادو راح يزرطي. جو كروا با اوني دون سيت لوجيك اوني با دون سيت. داكور ولكن واش حبيت نوصل للحاجه اللي حبيت نوصل لها انا. يعني جو فولي دير اسكو بو با فير لي شوز باغ ايتاب سيتادير نديروا الاشياء. On n'a pas le temps. Et on n'a pas le temps, c'est pas parce qu'on n'a pas le temps qu'on doit faire n'importe quoi. Eh ben non, il faut faire... Non, messieurs. Je suis le président du FAV. J'ai décidé. Je vais le faire à ma manière. Pas de polémique. One bar. Allons-y. عمر بريشي قال لك كيف ننتخب في مجلس دستوري قبل ملف ترشيح الرئيس وهو مريض ثم يقوم بتفعيل المادة 102 لاستحالة المانع الطبي. قولوا عندك الحق. وي اون فات على بالك قايد صالح ما فهمهاش هذه
خلينا نمشي فهم دركا الناس فاهمين. اهم حاجه السؤال هذا يبين بلي الناس فاهمين. الناس فاهمين راهم فاهمين خير من لي جوريست. عندي سؤال فيه الناس يعني راهي كي هضرت على الاخ اليمين زروال قال لك يعني احنا ماذا بينا اليمين زروال. كان بزاف اللي قالوا بلي احنا ماذا بينا اليمين زروال هو اللي يشدها، مي افيك كان مويان كيفاش نحسب هاد الناس تنجم تعبر على كيف يستلم السلطه ولا كيفاش يرشحوه باسكو نداء الشارع يعني نجموا يقوموا نداء اكزاكتومون نداء الشارع. شفنا نداء الشارع اكبر تصويت الشارع. شفنا لي بونكارت تاع تصويت الشارع يعني تصويت الشارع ينجم يقول اليمين زروال هو اللي يحكمها بيان سور تصويت الشارع يعتبر انتخاب علني اسيل اوفر. سيد الرحماني عندنا انباء عن استقاله طرطاق، واش رايك؟ Je m'en fous, ما يهمنيش. On a une crise politique majeure. Donc la démission d'un fonctionnaire ne m'intéresse pas. Elle pèse peu par rapport à la crise actuelle. المهم كاين لا سويت ادوني ماتنون. كما قال يوسف شفين الذي يكون سوف تراه. Vous allez le voir dès demain. C'est-à-dire, ça sera écrit et transmis. هيا الجيريان واريور قال لك لماذا لا تقول ان قايد صالح بهذا القرار قد تاب تحت ضغط احرار الجيش؟ ما رايكم؟ توبوه كذا. توبوه على واف انه يخون، انه يحب يفعل ماده ضد مصالح الشعب والجزائر. راك فهمت عكسي يا اخي. قول له كاين سؤال يقول كيف انت شرهم؟ شر شكون؟ شر العصابه. شر العصابه بالقانون بالتظاهر بلا غريف جينيرال تجميد البلاد. À votre avis, M. Rahmani, ils vont tenir combien de temps encore? À votre avis? Ça dépend de la mobilisation du peuple. يعني الشعب الى من غدوه خرج لانه هذه اي تعتبر محاوله لتحويل مسار الثوره. يتراجعوا عليها سريعا لو الشعب يخرج ماس ابارتي دو دومان. يتراجعوا عليها سريعا جد سريعا، بصح تبقى توجور سلميه. ونعاودها ونقولها، النصر في السلم، النصر في السلم، النصر في السلم، ماهوش في العنف. Vous ne pensez pas qu'ils ont joué leur dernière carte là? Pour moi pratiquement. Je pourrais dire que c'est leur dernière carte. لكن ما نظنش انه لا سوبرشوري هذه elle va passer inaperçue على الشعب الجزائري وراح يقبلها. الشعب الجزائري واعي دونك ما يقبلهاش. سيد الرحماني قال لك هل سياسه خذ وطالب تصلح لمطالب الشباب الثائر؟ لا، حاليا خذ وطالب ما كانش. ناخذ كلش وندي كلش بلا فولونتي تاعي تاع ندي كلش لانه حقي كلش. لانه تاعك. Vous êtes avec ceux qui ont boycotté le paiement des factures sur le gaz? Non. Non, je ne suis pas. Je suis contre les gens qui boycottent le paiement sur le gaz parce qu'à l'âge, ceux qui boycottent le paiement sur le gaz portent atteinte à la société qui fournit de l'électricité et le gaz. Si cette société est en difficulté par les temps qui courent, c'est eux-mêmes qui vont subir les conséquences de la société Hadi si elle est en difficulté ou en cessation de paiement ou là un problème pour payer les salaires. Ça, il faut faire très attention. On ne touche pas à ce qui nous appartient de manière aussi agressive. Nous, quand on dit grève générale, ce n'est pas une grève qui va durer un siècle. C'est une grève, ce qu'on appelle un coup de force démonstratif à l'international et au national qui donne à réfléchir. Mais le paiement des factures, oui. Par contre, c'est à Sonelgaz de faire un effort par rapport au coût des factures. Et là, ça serait citoyen de la part de la compagnie nationale. وقيل اظن باللي كاين واحد لقى تعليمات بالسونالغاز باللي ما يقطعوش الكهرباء على الناس اللي ما خلصوش. هي في الحق الكهرباء ما تقطعش. الكهرباء والغاز قالوا ما يقطعوش على الناس اللي ما خلصوش. ما يتقطعوش. اسكو ما نقدروش نقراو تصريح قايد صالح ادو سي بروفوكاسيون استفزاز؟ نو نو. انا نروح الاتجاه نتاع الاخ. اخر ورقه يستعملوها
من اجل تحويل الثوره. ان خالت على الشعب فقد نجحوا، وان لم تخل فقد انتهوا. Est-ce que l'armée, après ça, est-ce que l'armée pourra faire recours à la force? Contre qui? Contre le peuple. Non, contre Gaët Salah, oui. Et contre l'exécutif actuel, Bedoui et compagnie ou la famille Bouteflika. Oui. Là, oui, je demande l'arrestation de tout le monde. مجلس عسكري أعلى يعزل Gaët Salah ويلقى القبض على الناس الكل. Votre avis, qui aurait démis le DG de l'NTV de ses fonctions? Alors qu'il n'y a personne qui commande actuellement. Je ne me pose même pas la question. On va se poser aussi la question. Pourquoi Louh, il a suspendu des magistrats? De quelle autorité? شكون لوح؟ رئيس ما كانش هو شكون؟ Pour Louh, on comprend. Il est là. Même pas. Le gouvernement a démissionné. Il n'a pas le droit de prendre des décisions. Il est là juste en attendant son remplaçant. Donc, il ne peut pas nommer, gommer ou dégommer. Donc, هو تاني beaucoup خارقين القانون. C'est pourquoi maintenant, il faut mettre de l'ordre في الجزائر. Il faut de la discipline de l'ordre. Il y a Bedoui aussi, il a annulé la nomination de quelques cadres. Là, ça me semble. Déjà, Bedoui est légitime. Donc, je ne me pose pas la question qui nomme le NTV ou la dégomme le NTV. Pour moi, je demande l'arrestation de tout l'exécutif. Donc, c'est même pas de les démettre, de les arrêter complètement. Mais le rang Taouali Wrah, ils doivent être tous mis sous séquestre. Financièrement et physiquement. Sidi Rahmani, quel est l'appel que vous lancez à la supposée opposition existante aujourd'hui en Algérie? Je ne lui lance aucun appel. Si elle n'a pas mature pour prendre la décision toute seule, je ne lui lance aucun appel. C'est des gens qui profitent du système depuis 20 ans. Et bien maintenant, il faut qu'ils se réveillent. Toute l'opposition, tout entière? Sans exception. Sans exception, ok. Il y a un internaute qui pose une question au Mada de Majlis al-Dostouri. Il est non constitutionnel, puisque le président Tao est non constitutionnel. Le Majlis al-Dostouri غير شرعي, Madame Raïs Tao غير شرعي. والله استوى غير شرعي. لماذا سيدي الرحماني؟ لأنها المرة الثانية يتنصب على رأس المجلس الدستوري، وهذا غير وارد في الدستور، غير ممنوع. يقول لك موضع يونيك. بالنسبة للمادة 83 183 de la Constitution. Comment se fait-il, M. Rahmani, que de 2008 à 2019, il y a eu au moins 6 ou 7 décisions anticonstitutionnelles où personne n'a rien dit? Le 3e, 4e mandat, les 5e mandats, les nominations anticonstitutionnelles. C'est des trucs qui ne se passent pas dans des pays qui ont des... D'accord, j'ai compris votre question. Moi, je vais vous reposer la question. Quand est-ce qu'on dit qu'on est perdu? Quand on ne comprend pas. Toutes ces années, le peuple était perdu. Il ne comprenait pas ce qui se passait. Parce que ni les médias jouaient leur rôle, ni les intellectuels jouaient leur rôle. On avait des caisses de résonance sur YouTube, sur Facebook, mais qui parlaient d'une période plus ou moins révolue, qui citait des vols et des scandales à gauche et à droite, mais sans rentrer dans le vif du sujet, qui explique au peuple ce qui se passe réellement. Il a fallu du temps pour que le peuple comprenne et qu'il réagisse. Et on a vu une petite prise de conscience pendant le mandat de 2014, le 4e mandat. Et là, pour le 5e mandat, si vous voulez, c'est une suite logique du début de l'éveil et de la conscience politique de la jeune nation algérienne. Quand je dis nation, c'est par rapport à la tranche d'âge, non par rapport à l'histoire, parce qu'en tant que quantité historique, on dépasse les 3 millions d'histoires. كاين سؤال راهو يرجع بكثره. قال لك الناس بزاف يقولوا رانا خايفين على روحنا على اولادنا. Ils n'ont pas de visibilité malheureusement. والله الخوف يباراليزي. ما عندكش منه تخاف وانت مصدر السلطه، ما عندكش منه تخاف وانت القوي، ما عندكش منه تخاف وانتم وحده وبينتوها في التظاهرات. منه تخاف وتخاف منه هو اضعف منك. دونك الخوف هذا ما عنده حتى معنى. كاين ناس راهم يفعلوا في الخوف ومن ضمنهم احزاب معارضه طلقوا الاعوان نتاعهم في وسط الشعب يخوفوا فيه. تعرف علاه؟ باسكو المعارضه هذه على بالها هي ثاني كون يطيح النظام البوتفليقي يطيح. fait partie du système. Exactement. Ça fait partie de la constellation Bouteflika. Et la peur n'écarte pas le danger.
اكزاكتومون la peur n'écarte pas le danger. ايه يعني كاع نسى في السلطان يعني سيد الرحماني فرح زاد قالت لك quel est le but de cette conférence en Suisse? Peut-on s'attendre à un gouvernement provisoire qui jaillirait de cette conférence? أنا قلت ça sera un gouvernement plénipotentiel. سيد الرحماني باش يكون في علم الجميع رئيس مجلس الأمة le Conseil de la Nation هذا الرئيس il est là depuis 2002 كل سنين بعد أن بوتفليقة ولا رئيس الجزائر دونك سي كوميم صافي حب يقول عندنا 17 سنة هو في هذا وما دار والو شنو والو ما يدير والو باسكو في د لا فيغوراسيون ما دار 17 سنة ما دار والو كيفاش حبيت راح يدير حاجة سي د لا فيغوراسيون سي د لا فيغوراسيون ديجا ما يقدرش يدير ومادام مشكوك في الجنسية تاعو نشكك حتى في الهوية تاعو أنا ما تنساش أنا ضابط مخابرات سابق لما شك في الجنسية نشك في الهوية ميم جورنال فيغارو اللي دينونسي نشك في الهوية في الحالة هذه يعني الأحرى والأمن والأمان البلاد يطلب أن الناس كيما هذو نعزلهم من مصادر المسؤولية دونك دوت سابسيريان فوالا كاين واحد الماده اخ رحماني كاين واحد الماده في الدستور 188 ارتيكل 188 يقول لك باللي لو كونساي كونستيتيسيونيل peut être saisi d'une exception d'inconstitutionnalité sur envoi de la Cour suprême ou du Conseil d'État lorsque l'une des parties au procès soutient devant la juridiction que la disposition législative dont dépend l'issue du litige porte atteinte aux droits et libertés garantis par la Constitution. D'accord, très bien. Là, on revient au rôle principal du Conseil constitutionnel. C'est ça. Donc, le rôle du Conseil constitutionnel ما يخدمش القوانين ما ينصش على القوانين لكن يراقب دستورية القوانين. Il surveille ce qu'on appelle la conformité des lois promulguées ou édictées ou des circulaires par rapport à la Constitution. الدور نتاعو. Dans ces cas-là, c'est normal. أي جهة من الجهات كون يكون عندها شك باللي كاين قانون أو قرار أو أي حاجة أخرى يعني يتعارض مع الدستور تبعته للمجلس الدستوري والمجلس الدستوري ينظر فيه ويوزنه مع الدستور وهو يقرر إن كان دستوريا أو يلغيه إن كان ضد الدستور. لكن في الحالة هذه الارتيكل هذا احنا ما يفيدناش في حاجة كثيرة لأنه رئيس المجلس الدستوري هو في حد ذاته غير دستوري. طبعا. Donc, d'un non-droit ne peut naître un droit. D'une situation illégale ne peut jamais naître une légalité quelconque. اخ الرحماني الديسكور تاعك يعني يقنع بالنسبه لبزاف الجزائريين الديسكور تاعك يقنع بالنسبه للجزائريين ولكن انا مجرد قالك المرسول ما يخاف ما يخاف قالوا لي لو كان يعني كي يتكلم يعني يكون ما يكونش يعني تري جونتي وما يكونش يعني تسمى ذلك صارم هكذاك صارم معليش والله العظيم بابي تارك دوت على والله حقيقه حنا يعني الديسكور تاعك يعني المحتوى يعني المحتوى لاباس به وكاين ناس بزاف اللي تتبع الشيء قال لك ولكن بعض الاحيان تطلع بزاف في لي ديسيبل بعض الاحيان بعد ساعات تولي تروجون مفهوم انا ما قلت هذا مجرد شوف هي صح حقيقه كاين ناس قال لك السيد هذا صح يعني يبان اغريسيف يعني يبان عدواني والله مانيش عدواني يعني ماشي شغل يعني انا انسان حقاني صافي دير كوا حقاني يعني كي نلقى حاجه مليحه نقول مليحه كي نلقى حاجه قبيحه نقول قبيحه وكي نلقى خيانه نتنرفا ونزعف سي نورمال هذا انا جو سوي كوم سا جو سوي با بري دو شونجي جو سوي كوم سا انا كون غدوه يتخذوا قرار يكون مفرح تلقاني مبتهج ونضحك لما نشوف حاجه معوجه نتنرفا سي ما ناتور الله غالب وكما قلتها من قبل انا ماني محتم على حتى واحد اللي يبغي يسمعني نهضر يسمع اللي نصدع على ودنيه كي نهضر ما يسمعنيش ماني داخل لدار حتى واحد بالسيف
j'ai un discours politique. Ceux qui veulent l'entendre, qu'ils l'écoutent. Ceux qui ne veulent pas, qu'ils ne l'écoutent pas. Mais personne ne peut m'obliger à changer. Je ne peux pas caresser dans le sens des poils, des traîtres, ou tenir un discours poli avec des gens qui n'ont même pas l'éducation nécessaire pour respecter le peuple. Donc, كل واحد نعطيه قرادو وكل واحد نسميه باسمه. الرخيص رخيص، الراجل راجل، والدمي طاريف دمي طاريف. هذا هو الرحماني. Et je ne changerai pas. السيد الرحماني في سؤال من عند الميسي يوسف يقول المحامي السيد مصطفى بوشاشي يقول فات الأوان تطبيق المادة 102 والحل الآن هو تطبيق المادة 7 من الدستور، والمادة 7 من الدستور تقول أن الشعب هو مصدر السلطة. وي برافو. وكاين الناس يتسقسي قال لك بصح واش معناتها الشعب مصدر السلطة؟ كاسكو سا امبليك. شوفوا نقول له برافو الاستاذ بوشاشي الا كان قالها حقيقه ما على باليش. لا جو سوري باغ اكزومبل مسيو جمال بيك كون جونتون كيلك شوز دو تري انتيليجون، لما نسمع حاجه ذكيه جدا من الناحيه القانونيه نتبسم ونفرح باسكو وي. واش حب يقول لكم الاستاذ بوشاشي؟ حب يقول لكم امام التعبئه الشعبيه، امام التصريح العلني للشعب بامر من الامور تسقط كل القوانين وكل الدساتير، لأن الشعب مصدر السلطة. يعني غدوة كون الشعب يقول علنا لا لقايد صالح ديجاج، لا للمادة 102، لا للدستور البوتفليقي، فالشعب مصدر السلطة. فواي مسيو أنا قبلوني كيما راني، مي عندكم أستاذ بوشاشي يهضر كالمومون اي بيزيبلمون. Les gens, ils ont le choix, monsieur Jamal Bey. لا بصح كاين الناس راه معلقوا يعني ديريكت على ولا واش قال الاخ جمال؟ قال لك كاين اللي قال لك ne changez pas monsieur Rahmani, vous êtes sincère, restez comme vous êtes transparent. Vous inquiétez pas, je ne changerai pas, je ne peux pas. Il y a une question. Transparent, ce n'est pas un compliment. Il dit peut-on savoir comment est constitué l'état-major de l'armée et par qui est entouré monsieur Gaïd Salah? Vous pouvez répéter la question, s'il vous plaît? Donc le monsieur il dit peut-on savoir comment est constitué l'état-major de l'armée? Par qui est entouré Gaïd Salah? À cette question, je ne vous répondrai pas. Le jour où l'armée publiera son organigramme et son mode de fonctionnement technique, là, je pourrai vous répondre. Maintenant, je ne peux pas. Ça concerne l'AMP. Je suis encore sous le coup ou sous l'obligation de réserve. On parle de l'armée. كاين اللي قال لك بما ان تم تطبيق الماده 102 هل يحق لهم بتطبيق الماده 103 و 104؟ نعم سي باسكو سا فيدير والله هو الدستور كامل كما راه بوتفليقه تير عليه والسينا والبرلمان والمجلس الدستوري كفنوه ودفنوه. ما كانش دستور راح لا الماده 102 لا الماده 106 لا الماده 117. نطبقوا عليهم 106. Bon, rigole un peu, si vous voulez. عندك باللي ياسين دي زاد يقول لك نريد تطبيق الماده 2019 يا سيدي الرحماني، يتنحاو كاع. نقول له معك. هذه الماده اللي بقات صالحه هذه. فوالا الماده 2019. قانون 22 فبراير. الان كيفاش لازم يتصرف الشعب؟ الان سيدي الرحماني لما يجي يقول لك تطبيق الماده 102 التفويض والنداء العلني على الاشخاص اللي يشوفهم هو اجدر انهم يمثلوه، والتعبئه ضد كل قرارات القايد صالح وادناب السلطه الشيطانيه، الرفض التام البدوي العمامره ابراهيمي السلطه التنفيذيه للولاة رؤساء الضوائر تو لي فونكسيونير نومي بار هاد لا سيكت ساتانيك الخمجه المسيطره على الجزائر مرفوضين رفض تام، وكل الموظفين عصيان اداري وظيفي، امر جاي من السلطه التنفيذيه ما ينفذ، يحرصوا غير على التسيير برك من اجل مصالح الشعب با بلوس. كل القرارات مرفوضه، ضاير قلناها البارح حنا، حتى الاحكام القضائيه مرفوضه لانه سقط الدستور، سقطوا القوانين، سقطت الشرعيه. وتعتقد انه ان المواطنين واعون بهذا الشيء؟ الوعي كاين. لا انه الجزائر في خطر. واعيين ربما
درجه الوعي عند المواطنين تختلف نوعا ما، لكن عامه الشعب واعي جدا، ننتقل منها. لما يكون عندك قايد صالح او قائد الاركان خاين ويحمي في عصابه، هنا مش قضيه الشعب، هنا قضيه القياده العسكريه، هنا قضيه اخرى، قضيه القيادات العسكريه على او كوموندمون ميليتير دو رياجير فاس على ترايزون دو قايد صالح. Je crois qu'on a fait le tour du sujet. C'est les mêmes questions qui se répètent. Moi, je dis plus rien parce qu'apparemment, ça ne plaît pas aux gens, donc il n'y a pas de problème. Ouais, non. Non, c'est le débat politique, débat, monsieur Jamal Bey, c'est le débat politique, il faut être fair play. Faut pas le Alors, prendre regardez, personnellement. Je me retire, c'est bon. Non, ça faut pas Alors, faire regardez, on vous aime bien, monsieur Jamal Bey. Mais- C'est le vif du débat. Écoutez, parce que c'est des. En fait, ce que je. Madame bien نقول للناس le live تاع جبهة القوى الحية لايف ارتجالي. قولوا لي با بريباري Il n'y a rien de préparé. ما كانش c'est vrai. تحضير. ما كاينش تحضير. ما كانش تحضير ارتجالي، لان متمكنين من البرنامج نتاعنا، متمكنين كما نقولوا حنا من لا لين ديريكتريس نتاعنا، من الخط السياسي والمنهج السياسي تاعنا. على هذه ما بريباري والو، ونحبوها تكون في العفويه نتاعو. Ça, je le reconnais, c'est vrai. Voilà. Rien de préparé, c'est à la volée. وماذا بيا ان شاء الله راح نتوعدوا ربي ان شاء الله باللي راح نعملوا المجهود نتاعنا انه نقترحوا على الشعب تمثيليه في الخارج، خارج الحدود الوطنيه، من اجل تقطير هذا الحراك، هذه الثوره الشعبيه السلميه. ونحبوا تبقى سلميه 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 سلميه، لانهم انتم مصدر القوه كما قال الاستاذ بوشاشي. اي سي مانيفيك، انا جو لو فيليسيت، يعني شكر جزيل. لقى اون فورمول تاع الماده 7 هذه، من بعد نفيريفيها، مي جو بونس كو قالها الشعب مصدر السلطه. انا ماذا بيا الشعب، لا كان الشعب سمع لي انا نخرج نظاهر نقول اون فو اليمين زروال اي ليكيب كي دورا شوازي بور اون ترانزيسيون ترانسبارونت. خليني باش نقول الماده 107 نقولها تو سويت، وعندي انا باسكو عندي لا كونستيتيوشن اللي سو ميزيو. كاين اللي يقول لك سامحني برك الماده 107 الدقيقه دو مومون بان نروح للماده 107. كاين اللي يقول لك زروال في عمره 77 سنه ما درنا والو. يا خويا هذا رايي، نعم هذا رايي انا كنت ديتو. الناس عندها الحق، عندها راي واحد اخر. هذا رايي انا اللي شدت الاصلح، انا لانه اللي كان في منصب قوه ودخل على الرئاسه نقدر نثق فيه. الواحد 77 سنه وصغير على بالك. نو مي انسان كريديبل دخل على منصب الرئاسه، انسان الجيش الوطني الشعبي يحترمه، انسان محترم، انسان عنده سابق مليح نظيف، ماشي جاعان، محدث اموال، ماشي جاعان. صحيت دخل على عده مناصب. صحيت، بارك الله فيك. بون، كاين ناس حبوا يطربيوه، كاين ناس حبوا يقطعوا فيه باش كيما نقولوا حنا ينقصوا من القيمه تاعو. لا، انا بالنسبه لي رحماني محمد الياس سي اليمين زروال راجل اهل للثقه، وعلى بالي راح يفوت اون ترانزيسيون في مصلحه الشعب الجزائري والدوله القانونيه. السلام عليكم ورحمه الله وبركاته، et bonsoir tout le monde. Merci.